السلام علیکم، میں جی محمد نعیم تو سڈے دے پیو یوٹیوب چینل ملک نعیم 326 جی تو سنگا چینل کو سبسکرائب کرو بات کرنے پیا دی جڑا دوست جناب ٹک ٹاک تے دے دے پیو تو سمی محبتہ بنڈے سو جناب تے نکلے ودے کام تے جناب ٹائم تھی کہ 9:05 جی تو سنگا ٹائم تھی کہ جناب 11:12 تے سنگا 3 رائٹاں کر کے دن الحمدللہ 12:41 6ویں رائٹ چاہیے نے سنگا رائٹ ہی دیکھو ساگ ہے ساگ سواری دیتے ہوں آگے ساگ پہنچاؤنے جی تو سنگا ٹائم تھی کہ جناب 2:09 سنگا تا الحمدللہ زہر دی نماز پڑھ گئی دی جناب تے کھانا بھی کھا گئی دی الحمدللہ تے رائٹاں سنگت کر کے دن 7 A few moments later. جی تو سنگا ٹائم تھی کہ جناب 5:37 الحمدللہ مغرب دی نماز ادا کر گئی دی سنگت تے سنگت رائٹاں تھی کہ جناب 14 الحمدللہ 2 رائٹاں رہ گئے جناب جی تو سنگا ٹائم تھی کہ جناب 6:15 دا جناب سنگت رائٹاں کر کے دن پورے الحمدللہ 16 رائٹاں کمپلیٹ تھی گئے 7,935 روپے دی ارننگ ہے جناب 2,220 روپے دی گیس ہے جناب اے سنگت بچت ہے الحمدللہ سنگت تقریباً 9:15 بجے میں نکلا گیس کیونکہ فہیم